السلام علیکم۔ شام دی اپڈیٹ، رات دی اپڈیٹ، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ کیا تیاریاں ہن ایس سی او دیاں، اوندا تہاکوں میں ایویں تھوڑا جیہاں جائزہ ݙکھیساں۔ تے ایں ٹائم اساں اسلام آباد شہر دے سڑکیں تے موجود ہیں۔ اے بلو ایریا اسلام آباد ہے۔ تے اینجھے ویلے روڈیں دی حالت تہاݙے سامݨے۔ سیونتھ ایونیو اسلام آباد تے پہنچ ڳئے ہیں۔ اساں ہݨ رخ کریسوں سیونتھ ایونیو توں سری نگر ہائی وے دا۔ مطلب ݙکھیسوں کہ کیا سامݨے سیونتھ ایونیو۔ ایں ویلے اساں سیونتھ ایونیو تے سفر کریندے پئے ہیں۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ کل یعنی اڄ رات 12 وڄے توں گھن کے 16 تاریخ دے 12 وڄے تک مختلف روڈ بند کر ݙتے ویسن۔ سری نگر ہائی وے تے آ ڳئے ہیں۔ ایگزٹ پوائنٹ، ساݙا ہݨ رخ سری نگر ہائی وے دی طرف۔ سامݨے سری نگر ہائی وے تے لائٹنگ تساں ݙیہدے پئے ہوسو، اے ساری تیاری ہے ایس سی او دے حوالے نال۔ 14، 15 تے 16 اکتوبر 2024 کوں اسلام آباد وچ کانفرنس دے سلسلے دے وچ ٹریفک ڈائیورژن پلان وی سامݨے آ چکے اسلام آباد پولیس دی طرفوں۔ اینجھے ویلے سری نگر ہائی وے تے اسلام آباد پولیس دے اہلکار جاہ جاہ تے تعینات ہن سیکورٹی واسطے۔ جیڑھا ٹریفک پلان سامݨے آئے ایس سی او کانفرنس دے حوالے نال، او تہاکوں میں سانجھا کریندا ڄلاں۔ جی ٹی روڈ پشاور توں روات ونڄݨ والے حضرات ٹیکسلا موٹروے، چکری انٹرچینج، چک بیلی روڈ روات استعمال کریسن۔ لاہور جی ٹی روڈ توں پشاور ونڄݨ والے حضرات روات، چک بیلی روڈ، چکری انٹرچینج، موٹروے تے ٹیکسلا دے رستے استعمال کریسن۔ مارگلہ روڈ توں راولپنڈی ونڄݨ والے تمام حضرات، تمام مسافر، تمام شہری نائنتھ ایونیو استعمال کریسن۔ ٹریفک ڈرین ہے۔ ایویں ہی بارہ کہو توں راولپنڈی ونڄݨ والے حضرات کورنگ روڈ، بنی گالہ تے لہتراٹ روڈ راہیں راولپنڈی ٹرسن۔ زیرو پوائنٹ توں فیصل ایونیو تے کرال چوک تک ایکسپریس وے آوݨ ونڄݨ والی ساری ٹریفک بند ہوسی۔ کرنل شیر خان شہید روڈ تے فیض آباد آوݨ والے حضرات نائنتھ ایونیو سگنل توں اور سٹیڈیم روڈ استعمال کریسن، کیوں جو اڳوں رستہ بند ہوسی۔ پشاور توں لاہور ونڄݨ والی ہیوی ٹریفک براستہ ٹیکسلا موٹروے تے ترنول پھاٹک توں فتح جنگ روڈ انٹرچینج گھن کے موٹروے استعمال کریسی۔ اڳوں غالباً رستہ بند ہے، کیوں جو آوݨ والی ٹریفک جیڑھی ہے، تے ونڄݨ والے رستے توں وی ٹریفک آندی پئی ہے۔ اے رستے بند کر ݙتے ڳئے ہن۔ ایں ڳالھوں اے آوݨ والے دا رستہ ہا۔ 14، 15، 16 اکتوبر 2024 تک اسلام آباد وچ ہر قسم the heavy traffic دا داخلہ بند ہوسی۔ کوئی وی ہیوی ٹریفک ایں دوران اسلام آباد وچ داخل نہ تھی سڳسی۔ ڈوگری چوک پڄ ڳئے ہیں، سرینا چوک وی آہدن ایکوں۔ اتھوں اساں رائٹ سائیڈ توں تھیندے ہوئے کشمیر چوک توں ویسوں۔ اے سامݨے سرینا ہوٹل سجا ہویا۔ اے سامݨے سرینا ہوٹل پچھوں رہ ڳئے تے نال سامݨے ساݙے لیفٹ سائیڈ تے کنونشن سینٹر۔ ایں روڈ تے تیاریاں حالی وی جاری ہن۔ سی ڈی اے دا عملہ پھل ٻوٹے لیندا ودے، لائٹنگ دا کم وی جاری و ساری ہے۔ مختلف مہمان پہنچ چکن اسلام آباد، ملکاں وچوں، روس وچوں، انڈیا وچوں، چین وچوں، خاص طور تے۔ کشمیر چوک، کشمیر چوک تے وی تیاریاں جاری۔ نویں پھل ٻوٹے لائے ڳئے ہن کشمیر چوک تے وی، ݙوہیں پاسوں۔ نال لائٹنگ وی کیتی ڳئی ہے ساوے رنگ دی، پاکستان دے پرچم دی مناسبت دے نال۔ اے اسلام آباد دی ٹریفک دا احوال۔ مری روڈ تے پہنچ ڳئے ہیں اساں، ایکوں مری روڈ وی آہدن، نال کلب روڈ وی آہدن۔ روڈ سدھا راول چوک تے ویندے۔ میݙے سڄے ہتھ اسلام آباد کلب، وفاقی دارالحکومت اسلام آباد دی ایلیٹ اپݨیاں اکثر شاماں اتھاں گزریندی، کھیݙݨ کݙݨ، کھاوݨ پیوݨ، تفریح دے مواقع میسر ہن اتھاں۔ ہاسے راول ڈیم۔ اے روڈ کل لنگھے ہیں شام کوں، رات کوں جیلے تاں اتھاں کم کار جاری ہا تے اڄ اتھاں اے کم مکمل تھی چکے۔ حتیٰ کہ لائننگ تک وی مکمل کر گھدی ڳئی، لیناں بݨ ڳئن۔ بھری روڈ دے وچال سکریناں لا ݙتیاں ڳئن۔ سکریناں دے اتے شنگھائی تعاون تنظیم دے حوالے نال مختلف اشتہارات وقفے وقفے نال ݙکھائے ویندے پئن۔ ایں جاہ تے حالی کم جاری ہے سجاوٹ دا۔ لائننگ تے سجاوٹ دا کم نال نال تھیندا پئے۔ روڈ دا کم مکمل تھی چکے، لائننگ دا کم جاری ہے۔ سی ڈی اے دا عملہ حالی وی ایں جاہ دے اتے کم کار اچ مصروف ہے تے سجاوٹ دا کم کریندا پئے۔ میرے سڄے ہتھ تے راول چوک فلائی اوور، راول چوک فلائی اوور تے مختلف ملکاں دے جھنڈے لا ݙتے ڳئے تے ہݨ اساں سدھا پارک روڈ تے آ ڳئے ہیں۔ کل تک پارک روڈ تے وی کم جاری ہا۔ اڄ وی او کم مکمل نہیں تھیا۔ معمول دے مطابق ٹریفک۔ البتہ اڄ ݙینہہ دے دوران مختلف ممالک دے وفود جیڑھے ویلے اسلام آباد دے وچ آئن، اوں موقع تے مختلف جہیں تے ایکٹیو روٹ ہووݨ دی وجہ توں ٹریفک بند تھیندی رہ ڳئی ہے وقفے وقفے دے نال، تے بہت سارے مقامات تے ٹریفک سست روی دا شکار وی رہی ہے تے ٹریفک جام وی رہی ہے۔ اسلام آباد دا ریڈ زون مکمل طور تے سیل ہے، بلکہ ایکسٹینڈڈ ریڈ زون تک اڄ رات کوں 12 وڄے سیل کر ݙتا ویسی۔ راول چوک برج تے پہنچ ڳئے ہیں۔ پارک روڈ تے بنی گالہ چوک پہنچ ڳئے ہیں۔ اتھاں وی سائیڈ تے روڈ دا کم حالی تک جاری ہے۔ دوستو، اساں کل پرسوں تے 16 تاریخ کوں وی تہاکوں اپڈیٹ رکھیسوں۔ شنگھائی تعاون تنظیم دے حوالے نال اسلام آباد دے راہ رستے کون آیا، کون خود شریک تھیا، کیندے نمائندے شریک تھئے، اے ساری اپڈیٹ تہاݙے نال سانجھی کریندے رہسوں۔ اجازت ݙیسو، رب سوہݨے دے حوالے۔